السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي هيا نتعلم الأردية. اليوم نأخذ حوار في السوق بين بائع الفواكه والزبون. هيا نبدأ. بسم الله الرحمن الرحيم. زبون: السلام عليكم ورحمة الله وبركاته. بقال: وعليكم السلام ورحمة الله وبركاته. زبون: کیلے کتنے کے ہیں؟ کیلے کتنے کے ہیں؟ معناه بكم الموز. كيلة معناه موز في العربية، وكتنة يأتي للسؤال عن الكمية، فكتنة كي ہیں معناه بكم الموز. وهكذا يمكننا أن نقول سيب كتنے کے ہیں بكم التفاح، وهكذا. فقال: 150 روپے درجن. 150 روپے درجن معناه 12 ب150. درجن معناه في العربية 12. هذا مصطلح في الأردية يسمى ل12، و150 معناه 150، فنقول 150 روپے درجن يعني درجن ب150. زبون: اور سیب کیا حساب ہے؟ اور سیب کیا حساب ہے؟ معناه ما سعر التفاحة. کیا حساب ہے؟ هذا أسلوب آخر للسؤال عن أسعار، فنقول اور سیب کیا حساب ہے معناه ما سعر التفاحة. بقال: 200 روپے کلو. 200 روپے کلو معناه کلو ب200. زبون: اچھا انگور کیسے دیے؟ اچھا انگور کیسے دیے؟ هذا أسلوب آخر كذلك للسؤال عن السعر. اچھا معناه فضلا أو طيب أو حسنا. انگور معناه عنب، وكيسه يعني بكم. دیے يعني تعطي، بكم تعطيني أو بكم تبيع. فانگور کیسے دیے؟ بكم تبيع أو بكم تعطي العنب. بقال: 80 روپے پاؤ. 80 روپے پاؤ. 80 معناه 80، وروپے معناه روبية، وپاؤ معناه ربع الكيلو. ف80 روپے ب80 روبية، وپاؤ يعني ربع الكيلو. زبون: بھائی فروٹ بہت مہنگے ہیں، کچھ مناسب لگا دو. بھائی فروٹ بہت مہنگے ہیں، کچھ مناسب لگا دو. بھائی معناه أخ أو أخي. فروٹ معناه الفواكه، ومہنگے معناه غالية، وبہت معناه جدا أو كثيرا. فبھائی فروٹ بہت مہنگے ہیں یعنی اخی الفواکہ غالیہ جدا، کچھ مناسب لگا دو یعنی حدد اسعارا مناسبة قليلا، او عین اسعارا مناسبة، او قل اسعارا مناسبة في مثل هذه المعاني. فنقول في الأردية کچھ مناسب لگا دو، او يمكننا ان نقول کچھ کم کر دو یعنی قلل او انقص. بقال: آپ کو کتنا کتنا چاہیے؟ آپ کو کتنا کتنا چاہیے یعنی کم تريد. کتنا معنى کم كما أخذنا قبل قليل، وچاہیے بمعنى تريد أو ترغب. وهذه الأشياء يعني كم تريد هذه الأشياء، أو أي كمية تريد من هذه الأشياء. لأداء هذا المعنى نستعمل في الأردية آپ کو کتنا کتنا چاہیے. زبون: 1 کلو انگور، 2 کلو سیب اور 2 درجن کیلے. 1 کلو انگور، 2 کلو سیب اور 2 درجن کیلے. 1 کلو انگور معناه کیلو عنب، 2 کلو سیب یعنی کلوین من التفاحة، اور 2 درجن کیلے. درجن ذکرت لكم قبل قليل يطلق على 12، فيكون 2 درجن کیلے يعني 24 من موز. وأنا كتبت هنا درجنان لأنه مصطلح فيترجم كما هو على ما أرى. إن كان الأمر كذلك فاكتبوا في التعليق. بقال: یہ رہے آپ کے فروٹ. یہ رہے آپ کے فروٹ. یہ رہے هذا أسلوب معناه في العربية ها هي أو ها هو. یہ رہے آپ کے فروٹ، ها هي فواكه. وهكذا نقول مثلا یہ رہا آپ کا سامان، ها هي بضاعتك، وهكذا. فیہ رہے آپ کے فروٹ معناه ها هي فواكه. کیا اور کچھ چاہیے؟ کیا اور کچھ چاہیے؟ کیا بمعنی
هل اور کچھ چاہیے هل تريد شيئا آخر زبون نہیں للنفی معناه لا شکریہ یعنی شکرا نہیں شکریہ لا شکرا شكرا لكم على مشاهدة المقطع إن أعجبكم هذا المقطع فاضغطوا على الإعجاب وإن أردتم تعلم الأردية فاشتركوا هذه القناة وانشروا إلى أصدقائكم السلام عليكم ورحمة الله وبركاته